بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في القناة ديالكم بريدج اوف نوليدج. بالنسبة للكور ديال اليوم غيكون على لي زيفيت كوميرس. هو كور اللي غيكون ان شاء الله ديتايي دو ا جوسكا زد، يعني اللي غيكون موجه لكاع الناس اللي عندهم هاد الكور ديال لي زيفيت كوميرس، سواء في السيزيام سواء في التعليم العالي من جامعة سجل بي تي اس كلاس بريبا الى اخره. ندوزو للبلان ديال الكور. الكور غيكون ديتايي اون دو بارتي في دو فيديو. لا بارتي الاولى غتكون على لا كرياسيون دي زيفيت كوميرس و لور سيركيلاسيون. لور سيركيلاسيون يعني لا موبيليزاسيون اللي غيكون فيها لاندوسمون، لا ريميز على ليسكونت و لا ريميز على لونكيسمون. بالنسبه لا بارتي الثانيه سي اون بارتي بلوز افونسي اللي ما كايناش عند الناس ديال السيزيام، واللي غتكون على لي زيفي ان بيي و لو رونوفلومون. بالنسبة للديفينيسيون ديال l'effet de commerce, un effet de commerce est un titre négociable représentant une créance payable à court terme et mobilisable. On distingue deux types d'effets de commerce. Premièrement, la lettre de change normalisée ou traite. C'est un écrit par lequel un créancier tireur le fournisseur donne l'ordre à son débiteur tiré le client de payer une somme déterminée à une date fixée d'échéance à une autre personne, le bénéficiaire. Deuxièmement, le billet à ordre, c'est un écrit par lequel le débiteur, souscripteur, le client s'engage à payer une somme déterminée à l'échéance à son créancier, le bénéficiaire, le fournisseur et notre bénéficiaire. D'abord, la création d'un effet de commerce. Qui fait que l'effet de commerce est la partie de la création des effets de commerce en deux cas. Premier cas, vente de marchandises à un client, ou l'acceptation de la lettre de change, ou la souscription du billet à ordre qui ouvre le même jour. Vente par acceptation ou souscription le même jour. بالنسبة للسيتوياسيون الثانية عندنا la vente دارت قبل، وبالنسبة لاكسبتاسيون ديال la lettre de change ou la souscription ديال billet à ordre un autre jour. Yani, le jour de la vente n'est pas le même jour de l'acceptation de l'effet de commerce. La création d'un effet de commerce, c'est-à-dire l'acceptation d'une lettre de change ou la souscription d'un billet à ordre, donne lieu aux écritures suivantes. L'achat de marchandises, la vente de marchandises, le même jour il y a l'acceptation de la lettre de change ou la souscription du billet à ordre. D'abord, chez le client, l'écriture اللي غادي تكون عندنا achat de marchandises ou la matière première على حسب la nature ديال الحاجة اللي شرينا. L'état TVA récupérable sur charge ou في الكريدي غيكون عندنا fournisseur et fait à payer. هذا هو لو كونت اللي غنستعملوه بزاف في هذا لو كور. عندنا fournisseur et fait à payer 44.15 au client est fait à recevoir 34.25. وبالنسبة للسيتوياسيون الثانية l'écriture اللي غتكون عند لو كليون غادي نديبيتيو لو فورنيسور 44.11 ونكريديتيو لو فورنيسور et fait à payer. بالنسبة لشي لو فورنيسور اللي كيف ما قلنا هو لو كريونسي، في السيتوياسيون الأولى لو فورنيسور باع، يعني غتكون عندنا فونت مارشانديز مثلا و ايتا تي في فاكتوري، وبالنسبه في الديبي غادي نستعملوا لو كونت ابروبريي لي زيفي دو كوميرس كيف ما قلنا هو 34.25 كليون ايفي ا ريسيفوار. وبالنسبه في السيتوياسيون الثانيه غادي نديبيتيو كليون ايفي ا ريسيفوار ونكريديتيو كليون. علاش؟ كيف ما قلنا لانه لا فونت دارت قبل، لا فونت دارت قبل، وبالنسبه للبيمون دار في هذا النهار. على داك الشيء لا فونت منين دارت قبل كانت اكريدي، كان الكليون هو اللي مديبيتي. دابا منين وصلنا ان في كوميرس غادي نكريديتيو الكليون ونديبيتيو الكليون اي في ا ريسيفوار. Un exemple, le 2 juillet, l'entreprise Nado adresse à son client Samy la facture numéro 30 suivante. Un montant brut 5000, la remise 4% 200, net commercial 4800, l'escompte moins 1% 48, net financier 4752, plus le port forfaitaire 148, le montant canadien 4900, plus TVA 20% 980, net à payer TTC 5880. Les opérations d'Indien, le 4-7, l'entreprise Nado tire sur 5000 la lettre de change numéro 17, payable le 31-8. Le 5-7,
L'entreprise Samy retourne la lettre de change numéro 17, accepté. Le travail à faire, enregistrer ces opérations au journal chez Nado et chez Samy. فكروا شويه حاولوا تحلوا هذا ليكزيرسيس الا كان عندكم شي معلومات مسبقه على الكل سينو غادي ندوزو لا سوليسيون حاليا. بالنسبه لا سوليسيون ليكريتور شي لو كليون سامي عندنا اشاد مارشانديز بالمونطون ديال نت كوميرسيال 4800 في الدي بي. عندنا عاود ترونسبور سور اشا ولا تا تي في ريكوبيرابل سور شارج. بالنسبه للكريدي عندنا فورنيسور و لي سكونت اوبتوني هادشي في لو 2 7. بالنسبه لو 4 7 غادي تكون عندنا اوكين اكريتور كونطابل حيت يلاه عندنا لونتربريز نادو تير سور سون كليون سامي اون لتر دو شونج. مازال ما توصلناش في لاكسبتاسيون. قبل كنا قلنا اون لتر دو شونج اي كونطابيليزي لو جور دو سون اكسبتاسيون. لو 7 لو 5 7 عاد وصلتنا لاكسبتاسيون. Donc, on va comptabiliser la lettre de change. On va débiter le fournisseur Nado. On crédite le fournisseur et fait à payer. Mais qui n'a pas l'achat, qui n'a pas à crédit. D'abord, dès que l'achat à crédit, mais prêt. Alors, j'ai accepté la lettre de change. Les jetons le fournisseur Nado. Bien. D'abord. La comptabilisation chez le fournisseur Nado. Vente de marchandises pour les frais accessoires, les sous compte de vente de produits accessoires, état TVA facturé de crédit ou nisbet de débit client est compte accordé. Le 2 7 qui n'est pas à crédit. Le 4 7 c'est la lettre de change du client Samy qui me gêne l'acceptation de l'eau. Le 4 7 c'est la lettre de change. Le client Samy. Le 5-7 a وصلتنا l'acceptation. تما annulina la créance à la Samy, créditina client ou débitina client est fait à recevoir. هذا الكونت هو اللي كيبين انه dès que la lettre de change a été acceptée ou la créance ou l'aide matérialisée par un effet de commerce. D'abord c'est la création des effets de commerce. Donc, après sa création, l'effet de commerce peut être endossé au profit d'un tiers, remis à l'escompte ou conservé jusqu'à son encaissement. Donc, au niveau de la circulation des effets de commerce, il y a trois possibilités. L'endossement, la remise à l'escompte ou la remise à l'encaissement. Donc, l'exemple d'IN, l'entreprise Nado a trois possibilités. Endosser la traite numéro 17, la remettre à l'escompte ou attendre l'échéance pour la remettre à l'encaissement. Nous avons la première type de mobilisation, l'endossement. Le 18-7, l'entreprise Nado endosse la traite numéro 17 à l'ordre de son fournisseur Reda pour régler une dette de 10 000 dirhams, le reste payé par chèque. Travail à faire, enregistrer cette opération au journal chez Nado et chez Reda. D'abord, قبل ما ندخلوا في هذه البارتي ديال لا سيركولاسيون دي زيفي دو كوميرس بغيتكم تعرفوا واحد الحاجه مزيان باش ما تخربقوش. Chaque entreprise, ماشي ديما fournisseur ou ماشي ديما client. Une entreprise est fournisseur et client, ça dépend على الناس اللي كتعامل معاهم, ça dépend على l'entreprise اللي كتعامل معاها. دابا مثلا في l'exemple اللي داز نادو كانت فورنيسور والكليون ديالها هو سامي. في هذا لو كا في لو 18 l'entreprise نادو راها كليون ديال son fournisseur ريدا. دونك ديما ما تبقاوش تاخذوا هاد لونتربريز كانت هنا فورنيسور هنا علاش رجعت كليون راه سا ديبون على لوبيراسيون ديالها فاهمين. دونك هنايا عندنا لونتربريز نادو رجعت ماشي رجعت راه فورنيسور ديال راه كانت فورنيسور ديال سامي هنايا راه كليون ديال ريدا. دونك عندنا في هاد لوبيراسيون لا سوليسيون ديالها هي غادي نكريديتيو كليون اي في ا ريسيفوار ب 5880 ولا بنك ب 4120 ونديبيتيو لو فورنيسور ريدا ب 10 000. علاش هاد لوبيراسيون؟ هاد كليون اي في ا ريسيفوار هي المونطون ديال لي في كوميرس اللي تلقيناه من عند سامي. دونك دابا عطيناه للريدا داك لي في كوميرس اللي كان عندنا عطاه لنا سامي عطيناه للريدا. الريدا كان كيتسال لينا 10000 درهم عطينا له لي في كوميرس اللي عطانا سامي اللي فيه 5880 وكملنا له الباقي بان شيك بونكير
هي باينه في لوبيراسيون بلا بنك. مزيان. بالنسبه للرضا لوندوساتير، الرضا هو اللي كان كيتسالي لنا 10000 درهم. دابا خلصناه، غادي يحيد لا كريونس اللي كانت تجاهنا ب 10000 درهم، وغادي يديبيتي كليون اي في ا ريسيفوار حيت هو اللي يشد داك لي فيت كوميرس، والباقي راه خلصنا له بلا بنك. دونك غيديبيتي لا بنك 4120. نوتي بيان aucune écriture n'intervient chez سامي، حيت سامي صافي عطانا لي فيت كوميرس، هو كيعرف عطانا لي فيت كوميرس. الكريتور غتكون عنده حتى الى وقع لهم كيسمو، حتى منين غيوقع لهم كيسمو عاد سامي غتكون عنده شي écriture. الوغ ندوزو لوبيراسيون الثانيه ديال السيركيلاسيون اللي هي لا remise à l'escompte. L'escompte d'un effet de commerce consiste à négocier ou à céder l'effet avant l'échéance à une banque moyennant un agio. L'agio comprend: l'escompte commercial est un intérêt calculé sur la valeur nominale de l'effet pour la durée qui sépare la date de négociation remise à l'escompte et la date d'échéance en fonction d'un taux d'escompte. Escompte égale valeur nominale fois le taux fois le nombre de jours divisé sur 36 000. بزاف ديال التيوري من الاخر شنو هو هاد الغميزه ليسكونت. هاد الغميزه ليسكونت دابا حنايا عندنا واحد لي فيت كوميرس كيف ما شفنا. لوبيراسيون الاولى هي لوندوسمون، شي واحد كيتسال لينا غادي نمشيو نعطيو له داك لي فيت كوميرس صافي، وغادي نكملوا له الا كان كيتسال لينا اكثر ولا كان كيتسال لينا غير داك المونطون صافي لا فرقنا بلادنا. بالنسبه للغميزه ليسكونت لا، عندنا داك لي فيت كوميرس عطاه لينا واحد الكليون فيه مثلا لا دات ديشيونس من هنا شهرين، حنا محتاجين الفلوس دابا. اشنو غادي نديرو؟ غادي نمشيو لا بنك نقولوا ليها هاد لي فيت كوميرس مثلا فيه 5000 درهم، ولكن ليشيونس ديالو من هنا شهرين، حنا بغينا الفلوس دابا. لا بنك شنو غادي دير؟ غادي تقول لك سير واحد يومين ولا 3 ايام غادي يردوا لك. مور ديك يومين ولا 3 ايام غادي تصيفط لك لافي دو كريدي، يعني راه الا صافط لك لافي دو كريدي يعني راه اكسبتات تاسكونتي لك داك لي في، غتقول لك انا نقبل نعطيك الفلوس دابا ولكن غادي ناخذ الكوميسيون ديالي، كوميسيون بلس هاد ليسكونت اللي كنهضروا عليه هنا. هذا هو لاجيو. غادي تقول لك نعطيك الفلوس دابا ولكن اون كونتر بارتي غادي ناخذ واحد لابارتي منهم حيت انا غادي نستنى شهرين عاد باش غادي ناخذ فلوسي. مزيان. دابا لاجيو كومبرون كيف ما قلنا لا كوميسيون و l'escompte. بالنسبة للكوميسيون ils sont destinés à récupérer les frais du banquier. Au TVA, il est calculé sur le montant de l'agio hors taxe au taux de 10%. Voilà quelques équations. بالنسبة les notions, l'escompte commercial constitue une charge financière pour l'entreprise qui doit être enregistrée au débit de compte 6311 c'est le sous-compte, intérêt bancaire et opération de financement. Commission constitue pour l'entreprise des services bancaires qui doivent être enregistrés au débit du sous-compte 61 frais de fait de commerce. La valeur nette de l'effet doit être enregistrée au crédit de compte 55 crédit d'escompte comme étant un emprunt à court durée auprès de la banque. Ce sont quelques notions. Les moyens. L'exemple, le 7. 8. L'entreprise Nado a négocié la traite numéro 17 auprès de sa banque aux conditions suivantes. Taux d'escompte 9%, commission 23,25 dirhams, TVA 10%, la banque pratique un jour supplémentaire. Le 9. 8. L'entreprise Nado reçoit l'avis de crédit numéro C45 suivant. Une fois qu'il y a l'avis de crédit, la banque قبلت ديك la remise à l'escompte. يعني غادي تعطينا الفلوس وهي غادي تستنى حتى l'échéance. La troisième opération est le 31/8. L'entreprise Sami reçoit l'avis de débit numéro D28 suivant. يعني انه الفلوس كانوا تخلصوا تخداو مع سامي ولا بنك صافي مريقل داكشي. Le travail à faire. Enregistrer cette opération au journal chez Nado et chez Sami. بالنسبة لا سوليسيون غادي نبداو بشي نادو. بالنسبة لي زيكريتور اللي غيكونوا عند لونتربريز نادو، اون فوا لا بنك صيفطات لها لافي دو كريدي يعني فلوس راه دخل للبنك، دونك غادي نديبيتيو لا بنك ب 5814 انتيري بانكير اوبيراسيون دو فينانسمون 36,75
frais d'effet de commerce 23,25 و état TVA récupérable sur charge 6. بالنسبة للفrais des effets de commerce هذوك هما اللي كيمثلوا لا كوميسيون. وبالنسبة للانتيغي بانكير هذاك هو المونطون ديال ليسكونت كيف ما قلنا في لي سلايد اللي قبلو كيتحسب بلا فالور نيت فوا لو تو فوا لو نومبر دو جور بين لو جور دو نيغوسياسيون و لا دات ديشيونس سور 36000. بالنسبة للكريدي ديسكونت هو لو كونت اللي كنستعملوه باش نبينو انه داك المونطون اللي عطاتنا لا بنك راه غير كريدي ا كور تيرم من هنا ليشيونس باش لا بنك باش منين لا بنك كتخلص صافي عاد ما كيبقاش داك الكريدي. لا دوزيام اوبيراسيون هي في لو 31/8 كيف ما قلنا في لا دات ديشيونس داك كريدي ديسكونت كيتحيد داك الكريدي صافي لا بنك خدات فلوسها ها هو كنديبيتيو كريدي ديسكونت وكنكريديتيو كليون ايفي ا روسيفوار. À la date d'échéance et en cas de paiement normal de l'effet, l'entreprise va solder le compte 55-20 crédit d'escompte. هادشي هو اللي قلنا. دابا بالنسبه لسامي ما مشالوش الحال في دوك لي زوبيراسيون ديالنا بيننا وبين لا بنك واللي فيه مشى ليسكونت ولا ما مشاش ولا درنا له لوندوسمون ولا هو عطانا لي في كيعرف لا دات ديشيونس غادي ناخذوا له الفلوس من البنك. داكشي اللي كاين في 31/8 la date d'échéance, annule les faits en débitant fournisseur et fait à payer 44,15 service bancaire état TVA récupérable sur charge ou crédité la banque. مزيان. D'abord, غادي ندوزو la troisième opération circulation des effets de commerce اللي هي l'encaissement. La remise à l'encaissement. Le bénéficiaire d'un effet de commerce peut attendre jusqu'à l'échéance pour remettre l'effet à l'encaissement soit au tiré si l'effet n'est pas domicilié, soit à la banque si l'effet est domicilié. D'abord, كيف ما قلنا l'endossement كما رجع خفيف وصف. l'endossement عندنا l'effet. واحد كيتسالنا الفلوس غادي نعطيو له داك l'effet ويدير به اللي بغا يتسنى حتى هو ليشيونس ولا يدير له ليسكونت ولا يخلص به حتى هو شي واحد كيتسال. لوبيراسيون الثانية هي ليسكونت. ليشيونس باقا لها شهرين او لا اكثر. حنايا محتاجين الفلوس دابا غادي نمشيو للبنك نعطيو لها ليفي تصيفط لينا افي كريدي يعني الفلوس دخلوا لنا وغتاخذ اون كونتر بارتي دي زاجيو اللي هما كوميسيون بلس اسكونت. لا تروازيام اوبيراسيون هي لا روميز ا لونكيسمون. لا روميز ا لونكيسمون داك اللي فيه غيبقى عندنا ما غنديروا له لا روميز ا ديسكونت ما غنخلصوا به شي واحد يعني غنستناو نهار اللي هو ليشيونس نهار ديال البيمون ليشيونس وغادي نعطيوه لا بنك باش نتخلصوا فيه او لا الكا الثاني هو انه غادي نرجعوه لمول لي في اللي هو لو كليون ويعطينا فلوس. المهم الكا ديال لا بنك هو اللي سي ان كا بلو براتيك. الوغ ريغلومون دو لي في بار لا بنك هذا هو لو كا اللي كيكون غالبا في كاع لي زيكزارسيس وحتى في البراتيك. لو 28/8 l'entreprise Nado remet la traite numéro 17 à sa banque pour encaissement. Le 1/9 la banque lui adresse l'avis de crédit numéro 76 suivant. Le même jour, la banque adresse à l'entreprise Samy l'avis de débit numéro 45 suivant. Travail à faire, enregistrer cette opération au journal chez Nado et chez Samy. Donc, غادي نبداو بالcomptabilisation chez Nado. Le 29/8 غادي نديبيتيو effet à l'encaissement ونكريديتيو client effet à recevoir. هاد اللي كريديتيو شنو كتبين انه l'entreprise Nado مشينا عند لا بنك حطينا داك لي في دو كوميرس اون اتونت ديال لا بنك ترد علينا. دونك لي في دو كوميرس ما بقاش عندنا كريديتيناه وديبيتينا ايفي ا لونكيسمون اللي كتبين انه لي في حاليا راه في لونكيسمون. لو ان 9 مور ما ردات علينا لا بنك بلا في كريدي يعني الفلوس دخلوا للبنكه غادي نديبيتيو بنك سيرفيس بانكير ايتا تي في ريكوبيرابل سور شارج اون كريديتيو هذا الكونت ديال ايفي ا لونكيسمون. بالنسبه للكريتور شي سامي حتى لو ان 9 هو نهار اللي خرجوا له الفلوس من البنكه وصيفطت له لا بنك افي دو ديبي غادي نكريديتيو لا بنك 51 وغادي نديبيتيو فورنيسور ايفي ابيي يعني بلي لي في كوميرس اللي كنا عطينا صافي تخلص سيرفيس بانكير ايتا تي في ريكوبيرابل سور شارج. بالنسبه للكا الثاني ريغلومون دي لي في بار دو تيري سوسكريبتور كنستناو حتى لا دات ديشيونس ولكن ما كنمشيوش نعطيو في هذه الحاله لي في لا بنك كنرجعوه غير للكليون
ديالنا وكيخلصنا. هي sans que l'effet passera à la banque. Exemple, le 31/8, l'entreprise Nado présente la traite numéro 17 à son client Samy pour encaissement. Le même jour, le client Samy règle la traite numéro 17 en espèces. Travail à faire, enregistrer cette opération au journal chez Nado et chez Samy. بالنسبة للكونتابيليزاسيون شي نادو غادي يستنى لا دات ديشيونس اللي متفقين عليها، غادي يعطيلو لي فيت كوميرس ديالو اللي كان عنده، ها هي كليون اي في ا ريسيفوار صافي كيتانولا وكيخلصنا هو اون اسبيس مثلا بداك المونطون 5880. بالنسبة لشي سامي داك لي في اللي كان عطاه لينا طوال ديك المدة كان مكريديتي، دابا غادي يتانولا اون لو ديبيتون فورنيسور اي في ا بيي ديبي وغادي يخلصنا، دونك غادي كريديتي لا كيس ب 5880. لو كا 3 reste pédagogique et n'est pas fréquentable en pratique. هادشي اللي قلنا في الاول. اذا كنتمنى انكم تكونوا استفدتوا من هاد البارتي الاولى ديال لي زيفيت كوميرس، ولا عندكم اي اسئله او تساؤلات خليوهم في لي كومونتير، ونتمنى نكونوا عند حسن الظن ديالكم، وشكرا جزيلا.